السلام علیکم۔ اے تصویر لڳی پئی ہوسی، ݙیہدے پئے ہوسو۔ اے اپݨی مریم نواز صاحبہ، سی ایم صاحبہ دے سیکرٹری صاحب ہن، پرسنل سیکرٹری صاحب جیڑھے جلال پور اچ رکھے ڳئے انہیں دے۔ انہیں ہک قانون پاس کیتے، او میں تہاکوں ݙسینداں کہ انہیں دا میں تہاکوں کم کار ݙسا ݙیواں جناب ہوݨیں دا، سی ایم صاحبہ دے جیڑھے سیکرٹری ہن، انہیں دا کم ہے ویسے ہی صاف ستھرا پنجاب دے اے سپروائزر صاحب ہن سئیں، ہک سائیڈ دے، جیڑھی سائیڈ دے ہن، او وی پتہ لڳ ویسی۔ انہیں دی اے وائس سݨو، ول اوں توں بعد ڳالھ کریندے ہیں۔ یار میری ہک ڳالھ نا کن کھول تے سݨ گھنو سارے۔ اڄ کنوں بعد دوران ڈیوٹی کوئی بندہ کوئی روٹی کائنا کھاسی۔ گھروں کھا تے آسو سویرے تے ولا شام کوں گھر ونڄ کھاسو۔ جیڑھا بندہ روٹی کھاندا نظر آ ڳیا، اوندی پکی چھٹی ہوسی۔ اور میرے آئے نہ کہے جو بھئی ول ہݨ تیں رعایت ݙیسی یا ایہو کریسی۔ سدھا دفتر بھیجساں توں اپݨی وردی انہاں کوں ݙے تے گھر پئے ونڄائے۔ میں تہاݙے تے کہیں قسم دی کوئی رعایت کائنا ݙیساں۔ جو بھئی کہیں نال کوئی زیادتی تھی ڳئی ہے، اپݨا خیال ہݨ آپ کنوں کرائے۔ جیڑھا ذریعے کوئی او کریسی، میرے ڳالھوں فارغ ہوسی، اپݨی وردی لاہوے تے اپݨا گھر ونڄے۔ ول نہ میکوں کہے۔ سݨیے وے سئیں، جیڑھا دوران ڈیوٹی 8 گھنٹے دی ڈیوٹی ہے، تے اے جناب ہوݨی قانون پاس کیتے۔ صاف ستھرے پنجاب دے وچ جتنے وی لوگ ہن نا، سارے غریب غربا ہن۔ کوئی ایں جناب دی کلی سپروائزر کائنی کہ کہیں کونے دے وچ، کہیں ہوٹل دے وچ، کہیں جا ونڄ کے ٻہہ کے، اپݨے دفتر وچ ٻہہ کے اچھا کھاݨا کھا سڳے۔ او ݙو روٹیاں اور رات دا بچا ہویا سالن۔ کوئی قسمت والا ہوسی جیڑھا صبح تازہ بݨویندا ہوسی۔ غریب بندے دے گھر اے سالن ہمیشہ رات دا پکدے، یا صبح چھولے گھنݨے پوندن، یا انڈے بݨاوݨے پوندن۔ لیکن ایں جناب ہوݨیں دا کیا حکم ہے کہ 8 گھنٹے تساں کھاݨا نہیں کھاوݨا۔ کیوں نہیں کھاوݨا بھئی؟ وجہ کیا؟ کہ اللہ پاک نے ایکوں ہک عہدہ ݙتے، سپروائزری دا عہدہ ݙتے، ایندے تلے 10 بندے ہن، 20 بندے ہن، کہ ایکوں آرڈر چلاوݨ دا حکم ݙتے کہ توں جیویں دل کرے ظلم کر، جیویں دل کرے توں کر۔ میں تہاکوں ٻئی ڳالھ ہک چیز ݙسا ݙیواں، صاف ستھرا پنجاب دے جلال پور دے جتنے وی لیبر ہے، کہیں کنے تساں پچھو چا، کوئی بندہ تہاکوں اتنا انہیں کنے پریشرائز تے اتنا انہیں کنے ذہنی طور تے ڈپریشن دا مریض ہے کہ کوئی بندہ تہاکوں سیلری کائنا ݙسیسی، کوئی بندہ تہاکوں ڈیوٹی کائنا ݙسیسی، کوئی بندہ تہاکوں انہیں دا گلہ کائنا کریسی کہ ہیں وجہ کنے کہ ایں سویں سپروائزر، ایں سویں جیڑھے فخرے ہوئے لوگ کہ ساکوں گڈھ نہ ݙیون، ساکوں مندے نہ گڈھن، ساکوں دڑکے نہ ݙیون۔ لیکن میں حیران ہاں ایں جناب تے، اے خود وی مزدور طبقہ ہے، حالی تاں اے سپروائزر ہے کہ سی ایم صاحبہ the personal secretary کائنی۔ اگر اے پرسنل سیکرٹری ہوندا، ایندے کنے ایں توں اتلا عہدہ ہوندا، اے پتہ نہیں جلال پور کوں کیا تے کیا کرے ہا۔ میں گزارش کرینداں ایں توں اتلے جیڑھے افسران ہن انہیں کوں کہ مہربانی کرو، انسان لوگ ہن، غریب لوگ ہن، تازی والے لوگ ہن، انہیں کوں جیڑھی سیلری تساں ݙیندے وے، اوندے اتے پورا گھر چلاوݨ والے لوگ ہن۔ انہیں تے اتنا پریشرائز انہیں کوں نہ کرو کہ تساں اڄ کھاݨا نہیں وے کھاوݨ ݙیندے، کل کوں تساں انہیں کوں گھر نہ ونڄݨ ݙیو، ول انہیں کوں سمݨ نہ ݙیو، ول انہیں کوں کوئی جا اگر رک ویندے رکݨ نہ ݙیو۔ انسان سمجھو انہیں کوں، انہیں کوں انسان سمجھو، انہیں کوں اتنا گھریا ہویا نہ سمجھو کہ جیہو جتنا تساں اے جناب ہوݨی وائس کریندے پن کہ کھاݨا جیڑھا کھاسی او فارغ ہے میرے کنے۔ میں اوکوں ایہو شکر ہے کہ چلو انہیں اے آرڈر نہیں ݙتا کہ میں اوکوں جلال پور توں فارغ کر چھوڑیساں، جلال پور چوں ہی کڈھ چھوڑیساں، ضلع بدر کر ݙیساں یا گھر چھڑوا ݙیساں۔ میں ہتھ ٻدھ کے آہداں کہ احساس کرو، لوگاں دا، غریباں دا احساس کرو، انہیں لوگاں دا احساس کرو کہ جیڑھے در در ونڄ تے، اڄ میکوں تساں ݙسو، تساں اپݨے در دے ٻاہروں جھاڑو ݙے سڳدے وے؟ کیوں نہیں ݙیندے؟ بےعزتی ہے، میہݨا ہے۔ اے او لوگ ہن جنہیں دا کھاݨا بند پئے کرویندے وے کہ جیڑھے تہاݙے گھریں دے اڳوں صفائیاں کریندن، کچرا چیندن، ہر چیز۔ اڄ میں تہاکوں گرنٹن آہداں کہ کوئی جیہو جتنا وی کوئی غریب ہووے، اپݨے گھر دے ٻاہروں کھڑ کے جھاڑو کائنا ݙیسی۔ اے تہاݙے گھریں دے ٻاہروں آ تے جھاڑو ݙیندن، تہاݙے گھریں دے ٻاہروں آ تے شاپر چیندن، تہاݙے گھریں دا کچرا چیندن، تہاݙیاں سبزیاں کٹیاں ہویاں چیندن، ٻڑکیاں ہویاں چیندن، گند خرابہ جیڑھا گڈھ سٹیندے وے او چیندن۔ انہیں دا احساس نہ کریسو، کیندا کریسو؟ تے اے ایسے جیڑھے جناب ہوݨی ہن، فرعون صاحب، ایسے لوگیں کوں وی سدھاریا ونڄے۔ انہیں کوں عہدہ ݙیوݨ توں پہلے انہیں the nature ݙٹھی ونڄے، انہیں کوں عہدہ ݙیوݨ توں پہلے انہیں دی تربیت ݙٹھی ونڄے، انہیں کوں عہدہ ݙیوݨ توں پہلے انہیں کوں جاچیا ونڄے کہ کیا اے کہیں دے خیر خواہ ہن یا کائنی۔ اگر اڄ مزدوریں دا خیر خواہ کائنی تاں کل کوئی صاف ستھرے پنجاب ادارے دا وی خیر خواہ کائنی۔ باقی اگر میری کوئی ڳالھ بری لڳی ہووے، کہیں دی دل آزاری تھئی ہووے تاں معذرت، لیکن میں اے آکھساں کہ ایجھے فرعونیں کوں معاف نہیں کرݨا چاہیدا۔ ہیکوں ہک نہیں، ہک ݙینہہ ہیں انسان کنے صفائی کراؤ، ہیں انسان کوں 8 گھنٹے بکھا رکھو، ایکوں تمیز تھیوے، ایکوں احساس تھیوے کہ ہا غریب کیویں کم کریندن، اور میں انہیں کوں 8 گھنٹے بکھا جو رکھیندا پیاں، 8 گھنٹے بعد غریب دی یا اوں مزدور دی کیا صورتحال ہوندی ہے۔ پیریں دے بھار ٹر کے، انہیں کوں کوئی گݙیاں نہیں ݙتیاں ہویاں، انہیں کوئی مشینری نہیں ݙتی ہوئی، پیریں دے بھار ٹر کے جھاڑو ݙیندن، اور جھاڑو کتنا وزنی ہوندے۔ خدارا مہربانی کرو جلال پور دی عوام تے۔ اللہ پاک نے تہاکوں عہدے تاں ݙتن، اللہ پاک نے تہاکوں عزت تاں ݙتی ہے، لیکن میکوں نہیں لڳدا تہاکوں عزت راس ہووے۔ اگر عزت راس ہے تاں احساس کرو غریبیں دا۔